بسم الله الرحمن الرحيم. سلسلہ دروس المقامات کے د ټولو ناول مقام البیات کے قرار، مقام البیات کے قرار. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحيم. طه ما أنزلنا عليك القرآن لتشقى. مقام البیات کے قرار. طه ما أنزلنا عليك القرآن لتشقى. وين تم وين استقلق قوي. إلا تذكرة لمن يخشى. اس مقام البیات کی آواز درجہ اوچت لگا، والیم لگ اوچت، نو دیتا یو قسم سرا بیات نواوی فآواز لگ اوچت. تنزیلا ممن خلق الأرض والسماوات العلا. تنزيلا ممن خلق الأرض والسماوات العلا. ابتدا تقول ايه؟ تنزيلا ممن خلق الأرض والسماوات العلا. ممن خلق الأرض والسماوات العلا. اس مختصر بیات شوری. الرحمن على العرش استوى. الرحمن على العرش استوى. الرحمن على العرش استوى. اس بیات نوا کی آواز اوچت.
بیات تے خود نوان اوچت له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى. یعنی دا بیات کی لگ اوچت آواز دی دا نوان اوچت له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى. اس بیات کی جواب بیات اصلی جواب وَإِن تَجْهَرْ بِالْقَوْلِ فَإِنَّهُ يَعْلَمُ السِّرَّ وَأَخْفَى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى. اس سا وسر لگا زیادہ واخل اللہ لا الہ وسرا وصل کے وزیک گورا وَإِن تَجْهَرْ بِالْقَوْلِ فَإِنَّهُ يَعْلَمُ السِّرَّ وَأَخْفَى اللَّهُ لا إِلَهَ إِلَّا هُوَ لَهُ الْأَسْمَاءُ الْحُسْنَى وإن تجهر بالقول آواز کی تصور فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى. بیات اصلی جواب بیات اصلی جواب بیا گورا جی آواز کی با تسلسلی آواز با پریدینا آخر پوری با دی آواز کا آواز کی لکمیم رازی خوصینہ کی بساتلی گورا جی وَإِن تَجْهَرْ بِالْقَوْلِ فَإِنَّهُ يَعْلَمُ السِّرَّ وَأَخْفَى اللَّهُ لا إِلَهَ إِلَّا هُوَ لَهُ الْأَسْمَاءُ الْحُسْنَى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى. اس دین بعد مونگا ویو جواب الجواب
نو جواب الجواب د پاره بلک आवाज را کم. بسم الله الرحمن الرحيم طه. بسم الله الرحمن الرحيم طه ما أنزلنا عليك القرآن لتشقى. یو قسم سره بیات حسینی اوس جواب الجواب ګوره جی. القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى. دا جواب الجواب. اوس بیا لک قرار او جواب. تنزيلا ممن خلق الأرض والسماء